اے دومی چکر ایں، من چھٹیاں چہ پیداک اوں۔ تو اے ناکو الیاس ءَ اگاں من نہ زرتگ ءَ، تو من ساری بگوشتیں۔ نوں مستیں چھٹی منی ہلاساں۔ انگتک برے گوشی مرچی، برے گوشی باندا زورگی نہ، تو کلیئر بکن۔ حوالدار سپک منی بھی سنگتیں، منی ناکو ءِ بھی سنگتیں۔ من کہ دبئی ءَ چہ اتکگوں، ایئرپورٹ ءَ منی رند ءَ اتکا۔ نوں کہ لوشن ءِ بو گار ایں، من ءَ جست نہ کن۔ اے پینٹ و پتلون ءَ چہ زانگ بی کہ مطلبی او۔ عبدالرحمن پلو، اللہ خیر کن۔ ہرچی کن اول اللہ، دومی حوالدار سپک بکن۔ دیکھیں اینو کہ۔ ہپتگ شم ککتگ انجن ءَ بندی۔ اے مستری چونی لوٹ، بیرنگ ءِ زر ترا من داتگاں۔ اڑے 200 کلدار تو منا بھی گتا ہو۔ نو قدم قدم ہر جاگہ کہ میں اوشتی ملو آئل، اے چون انجن ءِ بندگی تو کتا ہو۔ یکی مارا ہمیں ڈپٹی ءَ کشتو کو۔ رادو لوگا ہے؟ جو لوگا ہے؟ اے ککتگ سائیکل ہم دلگوشی مچی ٹال دے، بیتا چولا بے ٹال ہم باکس ماکس اے نہیں۔ اے ککتگ ہم ہفتگ میں انجن بنائینی، ہم ہفتگ میں انجن بنائینی، پدا آئل ورگ شروع ہوئی۔ میں وہ سجی تنکا وہ بھی ورگ ککتگ ورگ۔ میں اچو تی چوکار گوشتا، تعلقی ہوتی بزو برو۔ تو اے سائیکل ءَ زورے رہی عمر جاگہ تو نیا کوشاری لی۔ چوشی بختا ورے چوک۔ اجے چونے برے نان مان پتکا ہی نا؟ پتکا۔ پتکا؟ آؤ۔ اچی نہ سادہ پراٹھا یا اگہ نہ ایکو میکو مائی مائی تلائی۔ مائی تلائی۔ تو زانے عمران خان ءِ حکومت ءَ ونا بو۔ ایک تک زورگو نبی۔ بٹا ایک کت ما بھی پتک نانے تلا داتا۔ تو زانے کہ انو عمران خان ءِ حکومتی ءَ سر ساہگ بوگا ایں۔ وات تک زورگ بوگا نہیں۔ بٹی اگہ کٹئی سے نان اشک مبی شر ایں۔ سپو، اے نوکیں سپاہیاں ترقی کتا، دوسینانی گریڈ گریڈ بڑتگاں۔ تو انگت ءَ کمیش ئے؟ تو زن اسکول ءَ نہ وانتا؟ اسکول ءَ ما کدی نہ وانتا۔ گپ چہ تو چے نہ، دعائے گٹی نہ لگتا، ما ساری مرگا بوتگوں۔ پرچا؟ سیٹ کور بوتا نا، اگہ ترقی نہ کی۔ مرچی ما وتی بہادری ءَ ترا بگوشی۔ سجہیں تھانہ ءِ پولیس ءَ چہ من چنتگ ءُ زرتگ ءُ بلاہیں قاتلی ءَ مرچی ما گاٹوں۔ ارے، ترقی کئی نوں گڑا ما ترقی کئی۔ نان برچی ءَ را پشی ءَ نہ وارتگاں۔ او تو وتی زند ءَ مجرم بی گتا۔ ادا ادا تی ناکو تر شمات پہ شمات کو تو دست بہ نکو۔ چے عبدالرحمن ءَ وا؟ اے تو اگاں ہمیدے من گوشتا تو دبئی ءَ شتگ ئے وا۔ من بزانت کہ تو ہمیدے من مہمانی گو بوتا، ایشی خرچہ منا کش کپکتا بہ تئی سرا لڈتگا وا۔ ہمیدے ہر چالتا ترا ملی گونو۔ من زانی انگت تئی پتیکاں نائچ تو نبے، اے لکیں کلدار کپتگا نو۔ تئی ناکو ءِ درمیان ءَ اڑی ایشی ءَ تک ما سرپدوں گونو۔ چوشتیگا تا دور کیں کائیں تکرا۔ چونے تو ایتبا کو تو منا فون کتا، چونے ما ادا گٹ بوتگو، منا تکرا وت چونے آگی بوتا ہو۔ حوالدار سپو یار، تو رنگا بگر، تو بھی مارا ٹیشن کتا گوں قسمیں۔ حوالدار سپو، تو صرف منی ناکو ءَ راضی بکن، تئی دوستی مردمے، 50,000 کلدار من ترا بخشش دئیں، تئی وردی توکا مانی کیں، ترا پکنکی بھی مشریں دئیں، پارٹی دئیں۔ ما زان کہ تو دور نہ ئے، ما زان کہ تو دور نہ ئے۔ حوالدار سپو، چون ئے، جوڑ ئے، وش ئے؟ تو ما زان چے گوشتا ہو؟ ما گوشتا تو دبئی ءَ شتگ ئے۔ اے نہ، ما ہمے تو ما دبئی ءَ کدی شتگ، ما سوت کتا تنگاری۔ گڑا چو تو فیصلہ بو؟ اے ایڑا شومی ناکو اچ منگا نہ ایں۔ وجہ چی؟ وجہ من وت نزانی۔ من رائی نکو گوشتر زوریں پدا بھی گوشی دیمے ٹرپا بیا۔ زانے چونے تو؟ اے برال یک گونڈی چیزے سرا زریں، نو من نزانی اے نو چیے واسطہ عبدالرحمن زریں۔ اللہ بزا تو دبئی ٹیبا موبائلے لوٹگی تو نداتا، مردگی آنترے لوٹگی تو نداتا، بر اے کار کپتگ ہمیں مقصد گپے گوش درگے وڑا کہ نہیں۔ تئی و دوستی مردمے بر تو گپے بجنے گو چی گوشی؟ چہ گپی ما پدا جنی گو، انو تی دوستی پدا بری پدا ما گپی جنی گو۔ کر کپتگ سردارگے وڑانے ای بنڈا سری کر کپتگ ارے چی یار؟ گڑا منی دوستی مردم تو ئے، گڑا من ترا فون کتا نا۔ اول دا سپو، تو برو ٹائیں 50,000 متی جیبا دئیں۔ بچا، زرے معاملہ نہیں، بلے ما گوشی ما زانی کہ تو انو دو چھٹیا پیدا کہ ای ککتک سر ندارگا، تر سر ندیگا ہیں۔ ما زانی ہمی لوشن و صابون سر ای ککتک ناراضی کہ تئی دوستی انو ما پدا رہی نہیں کہ دے زرے چونے تو۔ گدے ما جذبات آتکو، تئی ناکوار ما ویس پوستا تو کہ چلی نہیں کہ کوچک کا چو چلی نا۔ من چرتا ہمیں امید ہیں۔ تئی دوستی ہم رہی۔ اچھا۔ بلے زرے چونی ہو۔ اچ تے بات کار بو، منی بھی دل مان بوتا کہ مت دو پہ دو شرے پکنکے کنا گو شر۔ پکنکے مت شریں دیں۔ تو پریشان مبو، تو سر چوکر تو اب بندے سرا میرے ترا لنو معلوم بیتی نا۔ بس شر۔ مدام کہ یکی 30,000 کلدار و پکنکی من منی کار کب تک تو بندو بہ مت۔ من موا جذبات 30,000، 40,000 کلدار برزار نہیں مت کا کتگے دا بڑو تو کا تا۔ ترا ڈول تی۔ موتی سیکل کے دور داتا، ناکو مرچی 40,000 کلداری من تا موت کوشا دیت، ناکو کچھ نہ ترا کچھ۔ مرکم بود، من تو چار لاچار گا پیدا کی۔ 30,000 من داتا، یہ پارو۔ ہزارے من منڈتا آزمان برو مترا کچ کر۔ ڈنگ۔ سیم گاڑی برو۔ اچھا، اسپسر برو گایا، ہاں؟ چے سپو تو گنوک ئے؟ کلام آ جا۔ چے سپو ما وتی دوستیں مردمیں، تو منا چیے جنگا ئے، تو منا گار کو۔ منا و مجاں، تو منی چونیں دوستے سنگتی بوتے، تر چے بو تو منا چو جنگا ئے؟ منا مجن نا۔ مچی حوالدارے تیر چو ترونگلے گا تی سرا گوارگا تو مچن چے۔ حوالدار سپو، من تو دوستیں مردم آں، مسئلہ جند چی بیا من تو گپ جناں۔ تیری ما کٹتی نا، ما ترا شیشو بے چیرا کشتگ، بلے تیری کٹتگ ات دیما تی کو۔ حوالدار سپو، گپے جند چی کہ تو منا تیر پہ تیر کنگا ئے؟ الیاس، مرچی تی بخت زورا کہ تپنگا منا دھوکا دا، میگزین کالی کو۔ ترا ما دگہ کشتگا واللہ۔ اڑے شوم ای ایرانی زامات دبئیا چے؟ 70، 80 ہزار درم ادے آودے گیت تو اشیار انکار کنگا تو شما نزول نہ گتر مما کشی۔ حوالدار سپو، ما دلمانگ اوں، اے دومی آئی چھٹیاں، ما ہتری ء کلا کرتا، پہ ما ہتری نیارتی، ما گوشاں مئے سیڑا چکی گرماگ گوازی ہمے بوئی روتیں۔ اچھا، گپ بزاں ایشی ہاں، ترا یک ہتری ء ناراضی کتا۔ بایدی ای تیر و مامائی کی سر سرا بگوارینتا، بل شر تو بچتے۔ بلے بکر رہ رہی، شر گپ چون تو نو من یا جوابی بدے تو چو زورئی نہ بری۔ شک من چو راہ کے میں پیدا کو شر متر نہ کو۔ یعنی بڑی گپ زور دبئی آئیں دو چکے نانی درد کا پرتی گوارزت کے بزوری۔ ہاں، شر کہ حوالدار سپو تو آتے بس من زرتا۔ اے تو چو ایرائی زنی خراب ہے مردمی۔ بلے من تئی وجہ زرتا بس من زوری نہیں، بس من یار صورت تیاری بکن۔ انشاءاللہ، انشاءاللہ۔ شر گڑا اللہ باوتے۔ بچا، انگا تو من نہ مننے ہو۔ شیشا، سے تیر سرے تو کا گوازیں آ ترا زرتی۔ بلے مرچی متی اڈو کا تک چوسیں گونو، من چپے نیما متر لوٹا دی۔ یارے، اے دے ما گراسیں، تر بچی ما یارا نتی۔ آ، پیدا کے چو گاڑی وڑا دنز دیانی۔ بارے شیر بوتے روبا۔ شروع 5000 کش و ادا مانجا نو رندا ما تو گپ جنا۔ نزوری؟ زرتگی نا؟ چے؟ اڑے کتک تو دنے ای ما ترا نگو چیزی سر زری۔ اے دومی سالی ء لفظ ترا یاد نہیں چو یا اڈلے مردگی انتری سر تر نہ درتگی زر کا کتک دو سے تیر مسر تو کا گوادش سپی نکائیں۔ کنا ما نہ گوشتگی۔ اکشی تو ترا دچ چکر تک ترا بگوشتا تو ڈکی کتک اشی اصل شپی تیاری پتہ پکا بلے 5000 کاش حوالدار جیبا دے۔ مرچی کہ گراسی لوٹی دپا دوست ندارے، ٹیچری لوٹی چپا۔ چٹتگے، سجے چیز تو بے فکر بو۔ ای وردی برو پتہ واپس کہتی گنو، بٹ بگ دے نہ دے۔